سلام سنگتاں، چون شما؟ وش ءُ ڈاڈے؟ امید کناں ہر جاہ کہ ہستے وش بات۔ من پدا اتکگاں گوں نوکیں ولاگے ءَ و دومی قسمت ءَ مکس ولاگ ءَ۔ مکس، چہ خبر؟ ما وش ایں۔ تئی نظر چی انت ادا سفر ءَ؟ آپ چو شما کہ ماشاء۔ نالائق تو بس فلم گپت۔ انچو کہ شما اولی قسمت چارت، مکس یک کچکے نامے، یک کچکے کہ قرارے گوں مارا بئیت کوہنوردی ءَ، ہم کسرکند کوہانی توکا۔ اولی قسمت ءَ ما شما چارت کہ مکس باز اذیت ءَ نہ تونگا مئے ہمراہ بئیت و بازیں اتفاقے کپگا اتاں۔ نی دومی قسمت ءَ گوں مارا ہور بیت کہ بگندیں چے بی و چے نہ بی۔ بچہ کنگا روگا یا۔ ادا ہم چیپیں آپ است چا۔ آ بچہ کن دا آپ آئی مچاں۔ مکس ہم، مکس ہم روگیں۔ مچاں چا ماشاءاللہ۔ کورشیں عرب کو۔ یہ پسند جگہ نے۔ چنکن جگہ۔ واہ رے واہ کوڈ۔ چو وی آئی پی ماشاءاللہ۔ ارے ایرانی ہستی۔ کاشی ماشی برابر ہے ماشاءاللہ۔ لاشیں کپتو۔ پادم پرنچی۔ ہاں، پادم پرنچی ماساج دینے۔ روگن کجے تیل نہیں، ماساج دینے۔ اصل لاش نہیں، سرگی نہیں، چہرے۔ تو سچ تو کو ہفتہ بولے۔ ہستے، باز واسا ہستے۔ وتی ورگ من کون سے داتگ نا، زن چطور ورگ انت؟ پاٹم شے ورگ ورگ نشتا۔ تقریباً بعد چہ 3 ساعت پیادہ روی ما رستے وتی ہما مقصدی کہ قرار اودا برویں۔ اودا ہم یک کوڈے ہست، بلے کوڈ کسان و پہکاں کوڈ توکا جاگہ نیست۔ گڑا برنامہ ای وڑا بیت، لہتے بچک ڈنا وپسی و لہتے کوڈ توکا وپسی۔ زمستان شپ ہم سک سرد و نی بچک وپت دانکہ صبح بی۔ دوشی ناگاں۔ سک سرد۔ تو یوت بیتے؟ تو کانا؟ سرد بیتا گندے نا؟ سک بی اندازہ۔ یہ کوڈن تو کو سرد بیت یار۔ گندے، ڈن چو سرد نے، کوڈن تو گندے سرد نے۔ کوڈ چون بیتا؟ او، سرد بیتا، ما چٹ بیتا کہ سرد یا تو کا۔ اللہ۔ شریک تی کو مارا سرد، شمارا سرد بیتا۔ مکس، ڈن چون بیتا؟ او مکس۔ مکس مرد پریشان کہ مصرا و نشتی۔ ہاں، تو حال کن، تو واب چون بیتا؟ برباد بیتا۔ واہ، تو چی برباد بیتی؟ سجے تر۔ واہ۔ تر چیا؟ ادے نہ خالی نی، مواد خالی نی، نزان چی ہے، چی نے تر۔ تر چو تو بیتا؟ نمبے نا۔ پلاسٹک گرے گے۔ نہ خدا، ادا چی ہستے کہ منی اتکی ادا؟ اے چی ہے تو آرتے دا؟ ما نہ آرتے شر۔ کئے آرتے برا؟ شاور چیز نہ دو۔ انی ساعت 7:30 نا۔ او۔ ما باید چدان جلدی وتر بکشیں، یہ مسیر، یہ ٹھنڈگا، ہوا گرم بی۔ او۔ شت نکا مردم۔ آخر مکس اور میں مکس شت نکا۔ مکس بیل، او مکس دی، دوگانی از مکس، میا ہے۔ ما دانی کو ترا۔ اٹھے مکس آزمائش بکنے، ما۔ او میں کہ ما درگیر بیتا۔ او، او، او۔ مکس، مکس، مکس۔ بگیرش، مکس، بگیرش۔ اے جاہے کہ ما دوشی ہمدا بیتی۔ پدا رہیں ملک نیمگا۔ انشاءاللہ یک بندی دوشی ایر آتکیں۔ با یہ سختی ایر آتکیں، لیک دیگا بچہ درو جا کن، چطور کنی، چطور کنی، واقعی۔ چیچو آپ تو کن۔ شپ گوست و سہب بی۔ سہب کہ پاک پاد اتکاں و یکے ء وشیں وابے نہ جتگا۔ نا کہ ڈنا وپتگتاں و نا کہ کڈ توکا۔ پاک سردے جتگتاں۔ و اشیں کہ آ جاگہ ہم کہ ما اودا رستگ اتیں، وہدے کہ سہب بی ما دیت اودا نہ وشیں ندارگے ہا، نہ وشیں باگے ہا و نہ اے کوہنوردی توکا ما غلے فات کتا وتی واسطہ۔ یعنی تاں اے جاگہ یا تاں اے لحظہ مپتا مپت ما انچو راہ شتگ۔ بلے بچکا انچو مارا گوشت، ہمے بچک کہ مئے ہمراہ اتاں، کہ ہما بازارے کہ اودا ما وتی حرکت شروع کتگ، اودا لہتے چمگ ہستیں و لہتے باگ ہما بازار نزیکا۔ گڑا برنامہ اے وڑا کتش کہ انی اے جاگہ چہ ما حرکت کنیں، رویں ہما بازار پدا و ہما بازار چہ رویں ہما چمگ و باگانی نیمگا، شاید اودا یک وشیں لوکیشنے بہ بی کہ مارا پسند بہ بی۔ نی بھائی، روگا ماکس چے کنت؟ چند مردے اللہ جے۔ کجا آپ؟ آپ پیداک ایں۔ واہ۔ آپ چو روگیں، روگیں، روگیں۔ اچھا۔ اچھا۔ چو جالی ماشاءاللہ وا۔ اچھا، اچھا رے۔ 20 متر بی؟ بچکائیں آ کوڈے کہ گندگا یا کوڈا ما دوشی داشتہ بیتا۔ اے باغ بیت کہ ادا اتکیں کوہنوردی واسطہ پو نی لوٹیں پدا برو انشاءاللہ۔ وتی چیا؟ تری راہی کہ ما روگا ایں دا۔ ایران چوشیں۔ آرت دا لکوشتے۔ شتگے جیم تو۔ اے مکس پاداں گوں وان نہ روگی۔ لا، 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 بچکی۔ آفرین، آفرین مکس، بدو۔ بدو پسر۔ گئے گٹ بھی۔ شانسی وقت۔ شانسی لگی۔ بدو بیا۔ آفرین۔ بیا۔ شنانی سرا نا مار کنتی نہ۔ لیزوران بگی۔ بدو بیا مکس۔ بیا پسر۔ بدو مکس۔ آفرین۔ کی پیچھے پستے؟ نا بابا، جامی کو تو شو نہ۔ آفرین، بدو پسر۔ بدو۔ عماد۔ عماد۔ مکس دے منا۔ دی میں تو۔ مکس بدے منا۔ مکس بدو بیا۔ مکس مئے کسے چیاں بوجگا کہ نئے لگا تھی مکس چو۔ چا بوج، چا بوج، چا پاک بوج۔ کسے آئیں بیارنش۔ عزیر۔ ماشین وسائل اڈتا۔ واہ۔ اے مارے، نی دش بعد ما دو دور من استفادہ کنے۔ عماد، تو سرا بے؟ مکس توار جنا کن۔ مکس۔ بے باز سرا بے پشتا مچی ما اوشت۔ تو پشتا فلم کر گئے؟ دومی دوربین نے؟ پروانے، خیر بی، وڑی کانی ما تو۔ اور مکس ہم منا گونے، تو منی مکس چاروک بے۔ من کپ تو منا گرے، مکس کپ، مکس۔ مکس بیا، مکس بیا، مکس بیا۔ اشم بدنام کنت۔ بدیتی۔ مکس بدو، بدو بیسار۔ بدو۔ بدنام ہے وا۔ مکس گم شو۔ مکس، برو۔ بیا، توپا بگیر۔ توپا بگیر۔ بدو بیا۔ توپی نہیں۔ اشی چو وپتا۔ بدو پیسر۔ یارانے وارثی نہ بیتے۔ اڑے، اشی دا ڈوکی بزگا انچے نہ لگتا آ۔ وپتا ولا گیتی۔ بدو۔ بدو پیسر۔ بلی تو وقت بیتے میل بہتر ہے۔ توستا اصل آپ لاپ لیترن چاری، لیترن چارتی اتکے۔ بدو ماکس۔ بدو بیا۔ من نہیں آیوں۔ قسم بالکا۔ بدو پسر۔ بدو۔ بدو۔ اوئے۔ ہاں، چوشیں جاہلی۔ زادگالی۔ پٹانی اڑی کتی۔ تو برو نہ متے متے منصور۔ بدو، بدو۔ بدو بیا۔ بدو بیا۔ دیر مقصد موقع کار دیر۔ دیر نا۔ تو بس برو، تو سرا بے۔ تو سرا بے۔ تو سرا بے برو۔ بوش چارنا توپا گری۔ ماکس۔ توپے۔ بر توپا بیار۔ بدو توپا بیار۔ بدو پسر۔ بدو توپا بیار۔ توپ نہ، نہیں، گوشاں جن۔ صاحب یکی بارتے ہیں نا، نہ رو رند۔ بل بیا۔ بلند شو۔ بلند شو، ماکس۔ بلند شو۔ ارے، چیزی۔ استاد۔ ایمان، تو ایری کانا چو برو، او تواری کا چو کہہ دے۔ تو برو، انا اتنا کاری نہیں۔ ماکس، ما رفتم۔ بیا، شما ہم بیا۔ ہاں۔ بیا، بیا، سجے بیا، وقت، وقت ہے۔ ماکس۔ ماکس، بدو۔ بدو بیا۔ بدو بیا، تو بیا۔ آفرین۔ آفرین پسرم، بدو بیا۔ بیا عشقم۔ تو برو نہیں نا؟ نہ۔ بدو بیا ماکس۔ بدو بیا، ما رفتم۔ روگ ٹیم ہم مکس باز اذیت، برے مارا گونا و برے اماد گونا۔ بلے آخر ما اے چیز سمجھے کہ اگر مکس ما ویل بکنیں، بلی وتی وڑا وت بئیتیں، باز وشتریں و بہتریں۔ چیا کہ وہدے کہ مکس وتی وڑا کئیتیں، وشتریں راہیں وتی واسطہ درگیجی و نہ مارا اذیت کن و نہ وت اذیت بی۔ نی گڑا اماد قرآن مکس ویل کتا، لوگ کئیتیں۔ ما ادا روگا ایں۔ واہ۔ مکس پشت پیداک ایں مئیگا۔ بالاخرہ ما رستیں بازار۔ بلے انگا مئے سفر نہ کٹتا قربان سرے۔ نوکے رویں، شو وشیں جاگہ ہے، چا یہ مئے کوہ نوردی قسمت بیتا نا۔ ہاں شکیل؟ وشیں جاگہ قسمت۔ دیمے۔ بپر۔ مکس برو۔ راست بینا۔ ہاں؟ تریں۔ مکس، بپر بالا۔ بپر۔ بپر پسر۔ بالاخرہ پدا ما رستیں ہما بازار کہ وتی ماشین ایر کتگ اتاں، وتی ماشین ءَ سوار بیتیں و شتیں دیم پہ ہما چمگ و ہما باگاں کہ بچکاں مارا گوشگا اتاں کہ ما بازار نزیکاں۔ تقریباً یک چند دقیقہ ماشین ءَ راندگی کت و رستیں ہما جاگہ ءَ و اودا چہ بعد پدا کمو پیادہ روی کو داں کہ شتیں باگانی نزیکا۔ انی ما روگا ایں ہما وشیں جاگہ ءَ۔ اے ماشین راہ ایں؟ پکے؟ ہاں۔ اے باغ ایں کہ مشکل سرد بیگا ایں۔ سانگڑتی آپ ماشاءاللہ۔ چاریں۔ سانگڑتا ماشاءاللہ۔ شونکیں گلے۔ واہ رے واہ۔ کجام پل؟ شی آپ چنڈگے۔ ہاں۔ ہاں، اشتکا آپ مان تو فکر۔ بلند تو کشی آپ مچا۔ انچا۔ اچھا۔ یہ چیز زانے تو؟ بس شی ہمینچو زاناں کہ یہ درچک نام برفکیں زردیں پل، اکثراً جاگہ زردیں پل دنتیں۔ ساکت گڑا؟ یہ ادا یہ منطقہ نمونه، یہ نارنجی رنگیں چیے۔ اے شما، وای ہم آپ۔ مشک میدان اشتگاں یک آپ ہمشی ہم دا برسر ہم دیگہ آپ ہستے۔ بریں آپ سرچشمے جاگہ چاریں کجے۔ مارا دیر ہم بیگیں، بس چکرگی انشاءاللہ۔ بریں چاریں۔ یہ آپ چہ کجا سرچشمے گرگی۔ مزہ آئیں دچا ماشاءاللہ۔ آپ چو شوق ہے ماشاءاللہ۔ ہاں۔ اچھا، چو جوڑے ماشاءاللہ۔ یا پچا گا۔ یہ چیز جوڑے؟ 4 متر بھی۔ 4 متر بھی؟ ہاں۔ بھی 4 متر۔ یہ آپ چے گچ۔ چو مزائیں راہ یا پہ بچا، یہ بارگ توکچ، توکچ۔ یہ چو بارگ راہ توکچ۔ آپ ہے، آپ ہے، آپ ہے، آپ ہے۔ آپ روان ہے۔ آپ چے۔ پیدا ہے۔ ہاں، پاؤش پیدا کہ، ہاں، اوش پیدا کہ۔ اور نی کم کم ٹائم رستا کہ ما چہ اے وشیں جاگہ آیاں ہم وشی بکنیں و بریں وتی ملک نیمگا۔ کاظم۔ چور قدم جن، راہ رو۔ بلے سے مورے آسیب دیتا دیگه، مثلاً 100 متر گشتے برو بعد بنندی۔ بچکا حرکت کرے بریں۔ بریں۔ تر کلام ہے بچا۔ اے ہم مئے کسرکند ءِ ولاگ و مکس ءِ کوہنوردی ءِ قصو کہ امید کناں شمارا پسند بہ بیت۔ بہرحال بعد چہ دو سئے ماہ بعد چہ اے مئے کوہنوردی و کسرکند ءِ روگ ءَ چہ مکس واسطہ پہ یک اتفاقی کپی کہ متاسفانہ مکس چہ دنیا چہ رو و مریت۔ و انی ہم کہ من اے ویلوگ اڈ کنگا آں، تقریباً 1 یا 2 ماہ پیش ہمے اتفاق کپتہ و مکس چہ دنیا شتہ۔ نی گیشتریں دلیل منی اے ویلوگ اڈ کنگ واسطہ اش انت کہ اے فیلم ہمیشہ ایر بہ بیاں، ہمیشہ ایر بہ بیاں یک کچکے بہ نام مکس واسطہ۔ و امید کناں کہ شمارا مئے اے فیلم پسند بہ بیت۔ بہرحال اگر شمارا پسند بیت گڑا مئے کانال سبسکرائب بکنے، زنگولہ بجنت۔ و مئے اے فیلم و پیسرگیں فیلم کہ ما ایر کتگاں، دگہ وتی سنگتانی واسطہ دیم بدیت و وداریگ بیتاں مئے نوکیں فیلمانی واسطہ۔ منتوار چہ شمارا۔